على من لا نبي بعد أما بعد نحن نتكلم باللقاء السلام عليكم ورحمة الله. وعليكم السلام ورحمة الله. كيف حالك؟ أنا بخير وأنت؟ الحمد لله. كيف صحتك؟ صحة جدا. كيف حال والدك؟ والدي بخير. نهارك سعيد؟ طبع يومكم؟ أين تدرس؟ أدرس في المدرسة. ماذا تدرس؟ تدرس في اللغة العربية. متى تذهب إلى المدرسة؟ أذهب إلى المدرسة صباحا. أين تجلس في الفصل؟ أجلس في الفصل قدام الأستاذ. شكرك. شكرا لك. شكرا جزيلا. عفوا. في رعاية الله. رحمك السلام. السلام عليكم ورحمة الله. মাশাআল্লাহ। এ পর্যায়ে আমাদের সম্মুখে আরবিতে সংলাপ নিয়ে আসছেন ভাই মোহাম্মদ মুসলিহ উদ্দিন বিন আব্দুল মমিন এবং ভাই মোহাম্মদ আল মামুন, ইবতেদায়ে চতুর্থ এবং ইবতেদায়ে পঞ্চম। ভাই মোহাম্মদ মুসলিহ উদ্দিন বিন আব্দুল মমিন এবং আল মামুন। السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله محمد وآله وأصحابه أجمعين. أما بعد، صاحب الفضيلة رئيس هذه الحفلة الميمونة وإخواني المستمعين، أرحبكم ترحيبا حارا. إنا قمنا أمامكم أن نتحدث بحول الموضوع الحوار في حرم المدرسة. السلام عليكم ورحمة الله. أهلا، كيف الصحة؟ وعليكم السلام ورحمة الله وبركاته. الحمد لله أنا بخير وأنت؟ الحمد لله. متى وصلت المدرسة؟ يوم السبت. لماذا تأخرت؟ كان عندي شغل في البيت. هل تعرف موعد الاختبار؟ لا، متى؟ الأول من الشهر القادم. بدأت المذاكرة؟ نعم، قليلا. موفق. إن شاء الله. تفضل أنت، نشرب الشاي. شكرا، بارك الله فيك. علينا أن نتعلم اللغة العربية. نريد أن نتكلم اللغة العربية، نفهم القرآن والسنة. أدعو دعاءكم. السلام عليكم ورحمة الله وبركاته. মাশাআল্লাহ, জাযাকাল্লাহু খাইরান। এ পর্যায়ে আমাদের সম্মুখে বিষয় নিয়ে আসছেন ভাই মোহাম্মদ ওয়াকিফুল বিন সুরুজ্জামান এবং আশরাফ বিন বেলাল, ইবতেদায়ে চতুর্থ দুজনে। السلام عليكم ورحمة الله. إن الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، يا صاحب الفضيلة سمعت الشيخ زينة هذه الحفلة القيمة، أستاذنا الكرام حفظهم الله، وضيوفنا الكرام، وإخوانا الطلاب، أنا أرحبكم ترحيبا حارا على ما شرفتكم بحضوركم في حفلتنا المباركة. يا أيها الحاضرون، إنا قمنا أمامكم أن نتحدث بحول الموضوع الحوار لماذا ضعف المسلمين. السلام عليكم ورحمة الله. كيف أنت؟ وعليكم السلام ورحمة الله وبركاته. الحمد لله على خير. أراك مهموما فيما تفكر. أفكر حال المسلمين في هذه الأيام. لقد أصابهم ضعف شديد. فعلا، فقد كانوا أمة واحدة فأصبحوا دولا عدودة. وتالعمل كيف يرجع المسلمين إلى عهد القوة إذا رجعوا إلى دينهم واتهدوا واستعانوا بالعلم. إذا رجعوا إلى دينهم واتهدوا واستعانوا بالعلم. هل هذا ممكن؟ نعم، ممكن بإذن الله. بإذن الله فقد بدأت علامة ذلك. علينا أن نتعلم اللغة العربية
মাশা আল্লাহ, জাজাকাল্লাহ খাইরান জাজা। এ পর্যায়ে আমাদের সম্মুখে আরবিতে সংলাপ নিয়ে আসছেন অত্র মাদ্রাসার ছাত্র ভাই মোহাম্মদ আব্দুল হাদি বিন সামাউন এবং নাইম বিন শহরুল ইসলাম। ভাই মোহাম্মদ আব্দুল হাদি বিন সামাউন ইবতেদায়ী তৃতীয় এবং ভাই মোহাম্মদ নাইম বিন শহরুল ইসলাম ইবতেদায়ী তৃতীয়। ওখানে ঘুরে দেন দরকার নেই, এবার থাকো। কঠিন হয়ে যাবে পরে, কঠিন হয়ে যাবে। السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعد أما بعد. نقوم معكم أن نلقى الحوار بيننا باللغة العربية. موضوعنا الطبيب والمريض. نبدأ لنا موضوعنا. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. يا دكتور جسمك أمر طول الوقت السؤال. اركض على هذا السرير لكي يحبسوك. قلبك سليم وصدرك سليم ومعدتك سليمة. ما أصبت يا أستاذ؟ ربما يكون الصعب عملا كثيرا. كم ساعة تدرس في اليوم؟ 10 ساعات تقريبا. هل أكثر من اللازم يجب أن تستريح ويجب أن تنام مبكرا؟ نعم أصبت بعلم في هذه أيضا. أليس هذه أمر بارزة؟ نعم يجب أن تمكث في بيتك بعد الامتحان إن شاء الله. مهما يكن من شيء. يا أيها الطلاب اقرأوا المعنى. اللهم إنا نعوذ بك من البرص والجنون والجذام ومن سيء الأسقام. اللهم وفقنا لنتكلم باللغة العربية. السلام عليكم ورحمة الله وبركاته. এত বেশি না, অল্পই থাকবে। মাশা আল্লাহ, জাজাকাল্লাহ খাইরান জাজা। এ পর্যায়ে আমাদের সম্মুখে আরবিতে সংলাপ নিয়ে আসছেন ভাই মোহাম্মদ আল আমিন বিন সাইফুল ইসলাম এবং ভাই মোহাম্মদ আবু বক্কর বিন আব্দুল মালিক। السلام عليكم ورحمة الله. الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الكريم. أما بعد، موجودا ها هنا فرئيس الحفلة وكرام الفضاة وأساتذة الأعزة وتلاميذ الأحبة، إني كنت أمامكم أن ألقي كلمة مهمة في موضوع ضعف المسلمون. السلام عليكم، كيف أنت؟ أراك مهموما فيما تفكر. لقد أصابهم ضعف شديد. ما أسباب هذا الضعف في رأيك؟ هناك أسباب داخلية وأخرى خارجية. لنبدأ أولا بأسباب الداخلية. أهمها إبعاد المسلمين عن الإسلام وكثرة الخلافات والمنازعات بينهم واشتغالهم بما لا يفيدهم. ما أسباب الخارجية؟ أسباب كثيرة على رأسها الاستعمار والاستشراق والغزو الثقافي. وما الأعمال؟ كيف يرجع المسلمون إلى أهل القوة؟ إذا رجعوا إلى دينهم واتحدوا واستعانوا بالعلوم. هل هذا ممكنون؟ نعم ممكن بإذن الله، فقد بدأت علامات ذلك. شكرا جزيلا. شكرا. علينا كل وقت ذلك نتكلم باللغة العربية لنفهم القرآن والسنة. نستطيع أن نذهب إلى جامعة السعودية تدعو لنا. السلام عليكم ورحمة الله. মাশা আল্লাহ, জাজাকাল্লাহ খায়রান জাজা। এ পর্যায়ে আমাদের সম্মুখে আরবিতে সংলাপ নিয়ে আসছেন মোহাম্মদ সাকিব বিন রুহুল আমিন এবং মোহাম্মদ জুবাইর বিন গুলজার ইবতেদায়ী চতুর্থ। প্রস্তুত থাকবে ভাই মোহাম্মদ মারুফ বিন আকরাম এবং ভাই মোহাম্মদ আবু বক্কর বিন আব্দুর রশিদ ইবতেদায়ী চতুর্থ।
السلام عليكم ورحمة الله وبركاته. الحفلة اليوم حاضرون رئيس الحفلة وكرام القضاة وسادة العيدات وتلامذة الأحبة. إني أقام عامك أن ألقي كلمة مهمة في موضوع الحوار بين البائع والمشتري. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. كيف حالك يا أخي؟ الحمد لله طيب، وكيف أنت؟ الحمد لله على كل حال. ما خبرك؟ أنا أشتري الكتاب. أي الكتاب؟ اشتريت الكتاب اللغة العربية. خذ الكتاب. مستمعين 5 أتاك فقط. خذتك. شكرا لك. جزاك الله خير. اللهم وفقنا أن نتكلم اللغة العربية. اللهم آمين. السلام عليكم ورحمة الله. মাশা আল্লাহ। এ পর্যায়ে আমাদের সম্মুখে বিষয় নিয়ে আসছেন ভাই মোহাম্মদ মারুফ বিন আকরাম, ইবতিদায়ী চতুর্থ, এবং ভাই মোহাম্মদ আবু বকর বিন আব্দুর রশিদ, ইবতিদায়ী চতুর্থ। বিষয় নিয়ে আসছেন ভাই মোহাম্মদ মারুফ বিন আকরাম এবং ভাই মোহাম্মদ আবু বকর বিন আব্দুর রশিদ। প্রস্তুত থাকবেন রুবেল হোসেন এবং আক্তারুল ইসলাম, ইবতিদায়ী তৃতীয়। السلام عليكم ورحمة الله. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله محمد وآله وأصحابه أجمعين. فحفلة اليوم موجة ها هنا رئيس الحفلة وكرام القضايا وأساتذة الأعزاء وتلاميذ الأحبة. إني أقوم أمامكم أن ألقي كلمة مهمة في موضوع الحوار في المدرسة. السلام عليكم ورحمة الله. وعليكم السلام ورحمة الله. كيف حالك؟ أنا بخير بحمد الله. وكيف أنت؟ أنا أيضا. ما اسمك يا أخي؟ اسمي معاذ حسين. وما اسمك يا أخي؟ اسمي أبو بكر الصديق. أين دارك؟ داري الشفاعة. وأين دارك؟ داري تاكورغاو. هل أنت تلميذ جديد؟ نعم. وهل أنت تلميذ جديد؟ لا، بل أنا تلميذ قديم. في أي تدرس المدرسة؟ أدرس المدرسة إسلامية عربية سلفية وكلها. في أي تدرس المدرسة؟ في أي صف تدرس؟ في أي صف تدرس؟ الصف تدرس من الابتدائي. الصف الرابع من الابتدائية. هل تجلس مع المعلم؟ نعم. وهل تجلس مع المعلم؟ نعم، أجلس مع المعلم. من المدير في المدرسة؟ اسم المدير في المدرسة شيخ سلام المدني. لا، بل المدير في المدرسة شيخ عبد الوهاب الحجاري. شكرا لك، جزاك الله خيرا جزيلا. ما شاء الله. السلام عليكم ورحمة الله وبركاته. মাশা আল্লাহ। এ পর্যায়ে আমাদের সম্মুখে আরবিতে সংলাপ নিয়ে আসছেন মোহাম্মদ রুবেল হোসেন বিন হাবিবুর রহমান, ইবতিদায়ী তৃতীয়, এবং সাথে আক্তারুল ইসলাম বিন নজরুল ইসলাম, ইবতিদায়ী তৃতীয়। বিষয় নিয়ে আসছেন রুবেল হোসেন বিন হাবিবুর রহমান, ইবতিদায়ী তৃতীয়, আক্তারুল ইসলাম বিন নজরুল ইসলাম, ইবতিদায়ী তৃতীয়। প্রস্তুত থাকবেন আশিক বিন তোজাম্মেন, ইবতিদায়ী তৃতীয়, এবং কাউসার বিন দুলাল, ইবতিদায়ী তৃতীয়। السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله محمد وآله وأصحابه أجمعين. أما بعد، فيا صاحب الفضيلة رئيس هذه الحفلة القيمات ومدير الحفلة وإخواننا مستمعين، أرحب بكم ترحيبا حرا. فإني نريد أن أتحدث حول الموضوع التعارف. السلام عليكم ورحمة الله. وعليكم السلام ورحمة الله وبركاته. كيف يا صديقي؟ الحمد لله بخير. ما اسمك يا أخي؟ اسمي أكترون. ما اسم قريتك؟ اسمي قرية الوزارة. ما اسم مكتبة البارد؟ بوالا. ما اسم كارة السلطة؟ سفر. ما اسم محافظة؟ نوها. ما اسم البلاد؟ بنغلاديش. من أي جامعة أنت؟ أنا من المدرسة السلفية
عربية إسلامية بقدر الله. في أي صف تدرس؟ أدرس في الصف الثالث من الابتدائية. جزاك الله خيرا جزاك. مع السلامة إلى اللقاء. الكتاب اللهم نوافق علينا اللغة العربية الهيار بيننا. اللهم آمين. السلام عليكم. মাশাআল্লাহ, জাযাকাল্লাহু খাইরান। এ পর্যায়ে বিষয় নিয়ে আসছেন মোহাম্মদ আশিক বিন তুজাম্মেল, ইবতেদায়ী তৃতীয়। সাথে আসবেন কাউসার বিন দুলাল, ইবতেদায়ী তৃতীয়। বিষয় নিয়ে আসছেন আশিক বিন তুজাম্মেল, ইবতেদায়ী তৃতীয়। সাথে আসবেন কাউসার বিন দুলাল, ইবতেদায়ী তৃতীয়। প্রস্তুত থাকবেন জসিম বিন সুলাইমান, ইবতেদায়ী পঞ্চম। সাথে প্রস্তুত থাকবেন উমর বিন সহিমুদ্দিন, ইবতেদায়ী পঞ্চম। এ পর্যায়ে আসছেন জসিম বিন সুলাইমান, ইবতেদায়ী পঞ্চম। ওমর ফারুক বিন সহিমুদ্দিন, ইবতেদায়ী পঞ্চম। السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعد. أما بعد، يا أيها الحاضرون الكرام، فرئيس الحفلة وكرام الكاذبة وكرام الكاذبة يا أيها الحاضرون الكرام، فرئيس الحفلة وكرام الكاذبة وتلاميذ الأحبة، إني كنتم أمامكم أن ألقي كلمة مهمة في الموضوع المكالمة. يا السلام عليكم، أهلا، كيف حالك؟ وعليكم السلام، أنا بخير الحمد لله. وأنت؟ الحمد لله. متى وصلت المدرسة؟ يوم السبت. لماذا تأخرت؟ كان ينزل شغلا في البيت. هل تعرف موعد الاختبار؟ لا، متى؟ أول من السحر القديم. بدأت المذاكرة. موفق. نعم، قليلا. موفق. إن شاء الله. تفضل نصر الشيء. سلطان بارك الله فيك. يجب علينا أن نتعلم في المدارس ونرسل إخوانا عليها للدراسة فيها ونهتم بهذه المدارس ونحاول التقدمها وارتقائها. أصبر دعاءكم. السلام عليكم ورحمة الله وبركاته. মাশাআল্লাহ, জাযাকাল্লাহু খাইরান জাযা। সম্মানিত ছাত্র ভাই ও বন্ধুগণ এবং সম্মানিত বিচারক মণ্ডলী, আমরা আমাদের চতুর্থ পর্যায়ের বিষয়, যেটা ইসলামিক সংলাপ, এই মুহূর্তে শেষ করলাম। আলহামদুলিল্লাহ, এ পর্যায়ে আমরা আমাদের জোহরের সলাতের জন্য এবং সাথে খাওয়া দাওয়া সহ 40 মিনিট সময় থাকবে, মানে 1টা 40